بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي التلاميذ، اليوم نشوفوا اختبار ثاني ولا امتحان ثاني الخاص بالانترفيو. إذا نشوفوا مثال آخر باش تفهموا أكثر. إذا كما نشوفوا توجور هنايا سي اون انترفيو، سي ان تكست تاع انترفيو كما نشوفوا نفس الشيء. بون هنايا كاين لو شابو، ما كانش لو تيتر. كاين bon le texte se présente en forme de question-réponse. عندنا la source تاعو تاني، هنا تاني ما كانش فوتو كيما التكست précédent. إذا نقرأ le chapeau. Gad Elmaleh fait 2 décennies d'humour et de rire sur scène dans un nouveau spectacle. À cette occasion, l'humoriste livre quelques détails sur ce nouveau show et se laisse aller à quelques confidences. Vous célébrez vos 20 ans de scène dans un spectacle inédit. Comment vous sentez-vous? Il y a toujours un peu de stress, de la peur, surtout le premier jour où j'avais un peu d'appréhension parce qu'il y avait plein de choses à mettre en place. Ce spectacle est une espèce de super production. Avoir des musiciens, des chanteurs, des écrans vidéo, c'est tout nouveau pour moi. Ça apaise. Et puis, ça fait 20 ans que je suis seule. Je peux partager aujourd'hui, c'est le résumé, non pas de ce que j'ai fait, mais de tout ce que je n'ai pas pu faire pendant 20 ans. Ce n'est pas qu'un spectacle, mais une fête. C'est important ces clins d'œil au passé. Les personnages reviennent tous à leur manière. Dans le nouveau spectacle, il y a le texte d'un mec bourré. Je dis juste le mot australopithèque et les gens applaudissent parce qu'ils savent exactement de quoi je parle. J'aime cette complicité. Est-ce qu'il vous arrive d'avoir peur de ne plus avoir d'idées? Ce n'est pas vraiment la peur de la page blanche, mais j'ai peur parfois de ne pas avoir d'idées originales. C'est ça qui m'inquiète le plus. Si je ne trouve pas de bonnes idées, je préfère ne pas faire de spectacle. Il n'y a rien de pire qu'un comique qui n'a plus d'idées. C'est triste. Le jour où ça m'arrive, j'arrête. Avez-vous des regrets quant au passé? Des regrets, non, mais des erreurs, oui. Quand tu fais des interviews et tu dis des énormités et quand tu te lis, tu te dis mais comment j'ai pu dire une chose pareille? Tu n'as pas la bonne réponse dans une émission de télé. Tu te trompes dans la mise en scène d'un spectacle. Donc ça, c'était le texte. Les questions. Compréhension de l'écrit. Qui sont les interlocuteurs? Précisez-les dans ce tableau. من هم يعني اللي راهم يتحدثوا المتحدثان في هذا الانترفيو. إذا الانترفيوي يعني الإنسان المستجوب. بيان سور الانترفيوي راح يكون شكون؟ راح يكون قاد الملح. والانترفيوور donc هنا l'intervieweur هو alors sur ce nouveau show هنا نشوفوا هنا voilà l'intervieweur هي سابين بوشول يعني la journaliste اللي درت معاه l'interview. Quelle est la profession يعني le métier تاع l'interviewé؟ إذا la profession c'est-à-dire المهنة نتاعو c'est quoi؟ bon نلقاوها توجور هنا فوالا l'humoriste يعني الفكاهي l'humoriste donc المهنة نتاعه c'est un humoriste يعني فكاهي. Quel est le thème général de cette interview؟ يعني الموضوع اللي راه يدور حول هذه المقابلة هي على العمل الفكاهي bien sûr على l'humour. Bon, l'humoriste livre quelques détails. Le mot souligné signifie يعني الكلمة المسطرة ماذا تعني؟ كوميديان ولا artiste؟ كوميديان يعني الممثل والارتيست الفنان. إذا كوميديان اللي راه يمثل ولا فنان يعني يقدر يكون فنان تشكيلي، فنان في الطرب، فنان في الرسم، فنان. إذا نقولوا كوميديان. Alors, choisissez la bonne réponse. Répondez par vrai ou faux. قد fête ses 20 ans de mariage. Non. يعني راه يحتفل ب20 سنة نتاع الزواج نتاعها. لا. راه يحتفل ب20 سنة تاع واش؟ alors vos 20 ans راهي هنايا. راه يحتفل ب20 سنة تاع اللي قضاها في مهنة الفكاهة. alors après 20 ans bon vous célébrez راك تحتفل 20 ans de scène.
dans un spectacle inédit. يعني راك تحتفل على 20 سنة فاتت من يعني تواجدك في هذه المهنة. Donc هنايا faux. Ce spectacle est le résumé de tout ce que Gad a pu faire pendant 20 ans. Oui, vrai. هاي لا نلقاوها هنا. وراه قالها déjà. Voilà. Ce spectacle est une espèce de superproduction. قبلها واش قال؟ Bon. Il y a toujours un peu de stress, de la peur, surtout le premier jour. Ce spectacle est une espèce de superproduction. Avoir des musiciens et tout ça, ça apaise. C'est nouveau pour moi. Ça fait 20 ans que je suis seule. Je peux partager aujourd'hui. C'est le résumé, non pas de ce que j'ai fait, mais de tout ce que je n'ai pas pu faire. Donc, c'est le résumé de ce qu'il a déjà fait et de ce qu'il n'a pas encore pu faire. Donc, هنا واش نقولوا عفوا هنا alors spectacle le résumé de tout ce que Gad a pu faire pendant 20 ans. نعاودو نقرو باش لازم تقراو مليح تفهموا مليح الكلمه. alors شوفوا واش قال هنايا. Ce spectacle est une espèce de superproduction à avoir des musiciens des chanteurs يعني بداري كان يطلع للحلبة وحده اما في هذا الاستعراض راهم معاه لي ميوزيسيان وراهم معاه يعني قالها دائما كنت وحدي لكن هذه المره راني مرافق مع لي شونتور مع يحتفلوا معاه بهذه المناسبه. واش قالها سي سوبر برودكسيون يعني انتاج يعني كي نقولوا حنا انتاج جديد عليا او ميم طون انتاج مليح بزاف. avoir des musiciens des chanteurs des écrans vidéo c'est tout nouveau pour moi. هذا كلشي جديد عليا. ça apaise هذا يريح. Et puis ça fait 20 ans que je suis seule. يعني منذ 20 سنة كنت نطلع للحلبة تاع المسرح وحدي ندير الفكاهة كيما لي زومولوج يعني مونولوج بلوتو. قالها je peux partager aujourd'hui c'est le résumé non de ce que j'ai fait mais de tout ce que je n'ai pas pu faire pendant 20 ans. Ce n'est pas qu'un spectacle mais une fête. هنا سما faux. C'est pas le résumé de ce qu'il a fait pendant 20 ans, mais c'est le résumé, non pas de ce que j'ai fait, mais de tout ce que je n'ai pas pu faire pendant 20 ans. يعني ليس فقط ملخص ما عملته في 20 سنة ولكن ما عملته ما الذي لم أعمله. Donc هنا je pense que c'est faux. L'humoriste a peur parfois de ne pas avoir beaucoup de spectateurs. هل هذا صحيح؟ Je pense pas. لأنه قال il a peur ce n'est pas vraiment la peur de la page blanche mais j'ai peur parfois de ne pas avoir d'idée originale. يخاف أنه يجي نهار اللي ما يلقاش أفكار جديدة أوريجينال جديدة باش يدير الاستعراض. هذا اللي مخوفه. قال هو نهار اللي صرا لي هذا الشيء نحبس التمثيل. دونك هنا c'est faux toujours. L'humoriste a peur parfois de ne pas avoir beaucoup de spectateurs. ماشي les spectateurs ماش خايف من ما يكونش عنده les spectateurs يعني متفرجين لكن راه خايف لما ما يكونش عنده أفكار. دونك هنا faux. Quand il se lit après avoir dit des énormités Gad a des regrets. énormité يعني ضخامات. قالها لما يقرأ quand il se lit après avoir dit des énormités Gad a des regrets. إذن هل يندم على أنه لما يعني يجري مقابلة من بعد يتفرج على المقابلة تاعي يلقى روحه قال أشياء ما لازمش يقولها هل يندم؟ إذن شوفوا توجور مع Alors, avez-vous des regrets؟ هل تندم على الباسي على الماضي؟ Des regrets non mais des erreurs oui. إذن ما نندمش على الماضي على الأعمال الفنية تاعي لكن نندم على الأخطاء. وشنو هي الأخطاء؟ قالها quand tu fais des interviews et tu dis des énormités et quand tu te lis, tu te dis mais comment j'ai pu dire une chose pareille. Donc ça c'est vrai. معناتها oui, il a des regrets على les énormités يعني الضخامات الكلمات اللي ما يضخم أحيانا وقيل الموضوع ولا مش عارف. Tu n'as pas la bonne réponse dans une émission de télé, tu te trompes dans la mise en scène d'un spectacle. Donc oui. معناتها oui. Quand il se lit après avoir dit des énormités, a des regrets, oui, vrai. Relevez 4 termes relatifs au champ lexical du mot humour. يعني كلمات ترتبط بكلمة humour. humour قلنا هي الفكاهة. إذا كاين بزاف كلمات من خلال ما قرأنا. كاين par exemple وين شفنا يا ربي كاين غير كاين سان تاني شفنا كلمة سان كاين سبيكتاكل أبلوديس كاين كوميك
إذا هادوما كامل إذا تلقاوهم في النص. هنايا في السؤال قالك mettez les titres qui résument les répliques en ordre، يعني هادو سي دي تيتر عناوين en ordre. mettez les numéros دي نيميرو، يعني هادو كل فقرة يعني كل سؤال جواب، سؤال جواب معناتها اون ريبليك. مثلا هادي السؤال مع الجواب تاعه سي اون ريبليك. قالك هاد لي ريبليك راهم مدولهم لخصوهم في عناوين هنا في النص، قالك انت رتبهم فقط. Alors, le premier قال لك لي روغري دو لوموريست، يعني الندم تاع لوموريست. اذا جاء في المرتبه في الريبليك التاليه، ها هي لا عندو تشوفوا روغري، اذا هذه تجي في المرتبه الاولى. دونك هاد لا ريبليك راهي ملخصه هنايا، يحكي فيها على لي روغري نتاع لوموريست الفكاهي. لا بور ايبروفي بار غاد، يعني اش هي المخاوف اللي راه خايف يحس بها. إذا هنايا مثلا شوفوا كلمة peur. Est-ce qu'il vous arrive d'avoir peur de ne plus avoir d'idées؟ إذا هنا سي لا كيستيون، هنا لا ريبونس سي اون ريبليك. هذه إذا هذاك العنوان شفناه يلخص لنا هذا. دونك هذه تجي في المرتبة بلوتو، عفوا هذه راهي في الأخير تجي في المرتبة رقم 4، هذه تجي في مرتبة عفوا رقم 3. لا troisième l'homme australopithèque. إذا تو سامبلومون شفنا هادي الاسترالوبيتيك شفناها هنا، ها هي لا. دونك هادي تجي في المرتبه الثالثه، راهي تلخص يعني هاد الكلمه تلخص هاد الريبليك. ابخي في الاخير عندنا ان سبيكتاكل انيدي. ان سبيكتاكل انيدي يعني ها ولا هنايا فوالا. اذا هادي تجي في المرتبه الاولى، هاي سبيكتاكل انيدي تجي هنايا سهله. من بعد عندنا لو طابلو كلاسي لي فراز انتيروغاتيف دو تيكست دون لو طابلو سويفون، يعني لي فراز سامبلومون نروحو لي فراز نتاع لو جورناليست. اذا عندنا لانفيرسيون سوجي فيرب، انتوناسيون، مو انتيروغاتيف. اذا نشوفو بالوحده تو سامبلومون تروحو لي كيسيون. كاين في بالي كاين 4 تاع لي كيسيون ماشي بزاف. Vous célébrez vos 20 ans de sein dans un spectacle inédit. Comment vous sentez-vous? Comment؟ إذا هذه هي الانتيروغاسيون، السؤال كيف تشعرون. Comment؟ إذا comment c'est un mot interrogatif. Donc نديروها وين نديروها هنا، نكتبوا لا كيسيون كيما دارت هنايا. Comment vous sentez-vous؟ إذا هذا فيما يخص السؤال الأول. السؤال الثاني c'est important ces clins d'œil du passé. C'est important ces clins d'œil du passé. شوفوا من نحذفوا لو مو انتيروغاتيف هذا واش ترجع c'est important ces clins d'œil du passé. une phrase normale. لما نضيفوا لها لو مو انتيروغاتيف هنا راح نغيروا من نبره الصوت، ما غاديش نقولوها سي امبورطون سي كلان دو او باسي، نقولوا سي امبورطون سي كلان دو او باسي. ستادير حنا غيرنا النبره تاع الصوت تاعنا، بينا بلي رانا نطرحوا في السؤال هذه واسمها لانتوناسيون. اذا هاد لانتيروغاسيون نديروها هنايا مع لانتوناسيون. نشوفوا في الاخير نشوفوا سؤال اخر بلوتو. Est-ce qu'il vous arrive d'avoir peur de ne plus avoir d'idées؟ دونك هنايا بدات باسكو، قلنا دائما اسكو معناتها انتروغاسيون توتال، لكنها ماهيش محطوطه في الطابلو طلب منك مو انتروغاتيف انتوناسيون خلاص لقيناهم. انفيرسيون سوجي فيرب يعني لو فيرب يسبق لو سوجي. ها هي لا. اذا avez-vous des regrets quant au passé؟ avez-vous؟ دونك هنا هذه هي لا كيستيون اللي نحطوها هنايا. فوالا هنا اش عندنا compléter l'énoncé ci après par les mots suivants donnés dans le désordre. عندك one man show je sais pas c'est quoi en anglais. humoriste يعني فكاهي. interview شوفوا تكمل بالاو، اتونسيون ما تطيحوش في البياج. لما ما تكملش بالاو معناتها سي ان مو، معناتها المقابله صحفيه. لما تكمل بالاو معناتها سي ان فيرب، سي لو فيرب تاع الانترفيو، لو فيرب انترفيوي راه كونجوغي والدليل لو او هادي. الوغ هنا سي ان فيرب. اتونسيون كاستيون اسئله. نور افريكان شمال افريقي في حياه كوني مشهور. لو جورناليست لو جورناليست دون انترفيو يقابل الابوستروف يعني لوموريست يقابل لوموريست. انترفيو لوموريست قاد الملح، الفكاهي قاد الملح. sur divers sujets. point. Il lui pose bien sûr des questions sur sa vie.
sur sa vie artistique حياته الفنية. Gad est connu dans le monde français et quoi et alors Gad هنا ناقصين كلمات نظن بارسي هنا نورمالمون لا عفوا هنا ماشي كونو. Gad est one man show je pense français, voilà one man show français et normalement est connu, on a dit connu, est connu par c'est quoi إذا نسي كلمة عفوا هنا نشوفوا one man show تكمل بالاس نظن مانيش فاهمة الكلمة تاع one man show سي كوا وان أول من الرجل شو مش عارف بارسي one man show دونك هنايا هادي تجي لهنايا بارسي one man show ما فهمتش الكلمة عليها اللي بحرت لي دونك هنا واش نقولوا Gad est bon et non bon et quoi et nord-africain dans le monde français. oui voilà معناتها إذا Gad est هو يعني نعرفوا بلي أصله من الجزائر والجزائر تقع شمال إفريقيا. إذا et nord-africain كما تشوفوا يعني هذا سوجي حصري ما حضرته ما نديره مباشرة معكم سينو كنت نبحث الترجمة تاع هذه الكلمة باش نفهم. بون alors نقولوا Gad est nord-africain dans le monde français هو من شمال إفريقيا في العالم الفرنسي et connu معروف par ses one man show. donc je pense que هذه هي voilà. هنايا vous êtes journaliste interviewé docteur Albert B en complétant le dialogue suivant. هنا يعني أنت ولا أنتم صحفيين تقابلون مقابلة صحفية الدكتور هذا إذا عمر الديالوج. إذا شوفوا هنايا الديالوج عطاونا لي ريبونس تاع لو دكتور فوالا ما عطاوناش الأسئلة معناتها أنت مطالب باش تحط الأسئلة. إذا تحط الأسئلة على حساب الأجوبة. مثلا في الجواب واش قال جو مابيل دكتور ألبرت بروتشنر معناتها هنا سأله على الاسم تاعها. دونك تقولوا مثلا كومون فوز ابليفو ولا كالي فوتر نون ولا كيما شفنا في المثال تاع لاكتيفيتي اللي درناها في الفيديو السابق. هنا واش قال له قال جو سوي ني اون 1967 كارلش اون المانيا يعني قال له متى ولدت واين. دونك السؤال الثاني كشفنا في الحصه الماضيه هذوك حفظوهم باسكو تلقاوهم. اذا قال له السؤال هنا باينه طرح له سؤال على الميلاد تاريخ الميلاد والمكان. نقول له مثلا في السؤال quand et où êtes-vous né مثلا متى وأين ولدت quand et où êtes-vous né. alors قال له je suis né en 1967 كارلوش en Allemagne كارلسكروش. بعد هنايا قال له j'ai fait des stages dans un hôpital tropical. bon هنايا سقس جاوبه قال له يعني هنا تكلم له على لي ستاج اللي دار مثلا في البيرو ودار في لانجلتير ودار في الافريك دو سود. هنا سأله على خبراته تجاربه ولا كفاءاته ولا على العمل تاعه. اذا سأله قال له مثلا كومبيان دو ستاج افيفو في ولا كومون يعني تحكي لنا على المسيره العمليه نتاعك ولا التكوين تاعك اكسيتيرا. دونك فوالا هذه هي. من بعد نشوفوا مع الاجوبه من بعد نرتب لكم الأجوبة ونحطها مع هذا الفيديو بإذن الله تبداو ديروه ومن بعد نحط لكم الأجوبة إن شاء الله. وبهذا نكون كملنا على الأقل درنا في اختبارين يعني ديتوا فكرة ولا نظرة على كيفاش تكون يعني الاختبارات على الانترفيو. فوالا هي عموما هذا العام على حسب ما شفت على حسب ما حطوا في المقرر ما تكونش فيه برودكسيون على الانترفيو بصح ما تحسوش كل أستاذ وكيفاش يعني نورمالمون ما يديروا في بالي على لا ليتر اوفيرت. من بعد نشوفوها ان شاء الله قريبا باذن الله. الانترفيو يديروها برك اورال ما يديروهاش اكريت مي ما تحسوش كاع هكذا وجدوا رواحكم. انا عطيتكم يعني امثله نماذج حلينا هاد الاختبارين على الانترفيو. نشوفوا بالك اذا كفى الوقت نزيدوا امثله اخرى هكذا باش تترسخ مليح المفاهيم. ومع سائل أقول لكم تهلوا في رواحكم بالتوفيق إن شاء الله. ربي ينجحكم كامل بإذنه تعالى. والسلام عليكم ورحمة الله وبركاته. فوالا اضطريت نحبس الفيديو باش ندير لكم التصحيح في هذه الورقة. إذن فوالا
وايضا باش نحوس على ترجمه كلمه والمنشو. دونك هذه هي الاجابات. اذا كلمه والمنشو معناتها الفكاهي اللي يقدم الاستعراض لوحده كما نقولوا المونولوج، كما عندنا هذاك المونولوج يا ربي نسيت اسمه، نظن محمد فلاق. نعم، شغل يدير استعراض وحده على حلبة المسرح. بالنسبة للوضعية اذا هادو هما لي كيستيون. نورمالمون كيما هنا شوفوا راه سقساه قال له في الجواب قال له عملت ستاج مثلا في البيرو، في لانجلتير، في لافريك دو سود، الله اعلم. سأله على لي ستاج اللي دارهم، اذا كومبيان دو ستاج افيفو في. هذا فيما يخص الاجابات. اذا اتمنى لكم التوفيق. عاودوا اذا ديروا كابتور ولا شوفوا كي ديروا ولا حبسوا. اذا خرجوا الموضوع من الموقع اللي هو هذا الموقع. وبهذا نكون كملنا مع هذا الفيديو. نتمنى لكم التوفيق ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.